لام زبر ح لح. لام زبر ها لح. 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 ميم دو پیش من. ميم دو پیش من لحمن. لام سے لحم. لام سے لحمن. لحمان لحمين. لام سے لحم لحمان لحمين. لام سے لحمن لح ठंडी करें. لحمان لحمين. दो गोश्त आगे जमा लू. لام पेश लू. لام پیش لو. حا पेश واحو. لوحو. ميم دو پیش من. ميم دو پیش لحوم. لحوم. لحم لحمان لحمين لحوم. لام سے لحمن لحمان لحمين لحوم. अब लाम से लौح. لام سے لوح. कश्ती. कश्ती. लौحان लौحين. لوحان لوحين. وجمع ألواح.